جي ناظرين ڪرمپور مان اوهان سان برسات جي حوالي سان خبر جي آگاهي شيئر ڪندا هلون ته ڪرمپور ۽ ڀرپاسي ۾ برسات جو سلسلو شروع ٿي ويو آهي جڏهن ته برسات سبب شهر ۽ علائقي جو بجلي جو نظام درهم برهم ٿي ويو آهي برسات سبب شهر ۽ علائقي ۾ روڊن ۽ رستن تي پاڻي بيهجي ويو آهي جي ناظرين ڪرمپور مان اوهان سان برسات جي حوالي سان خبر جي آگاهي شيئر ڪندا هلون ته ڪرمپور ۽ ڀرپاسي ۾ صبح کان وٺي برسات جو سلسلو شروع ٿي ويو آهي. جي ناظرين ڪرمپور مان اوهان سان برسات جي حوالي سان خبر جي آگاهي شيئر ڪندا هلون ته ڪرمپور ۽ ڀرپاسي ۾ برسات جو سلسلو شروع ٿي ويو آهي جڏهن ته برسات سبب شهر ۽ علائقي جو بجلي جو نظام درهم برهم ٿي ويو آهي برسات سبب شهر ۽ علائقي ۾ روڊن ۽ رستن تي پاڻي بيهجي ويو آهي جي ناظرين ڪرمپور مان اوهان سان برسات جي حوالي سان خبر جي آگاهي شيئر ڪندا هلون ته ڪرمپور ۽ ڀرپاسي ۾ صبح کان وٺي برسات جو سلسلو شروع ٿي ويو آهي هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز.